الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه صاحبو اور پیارے ساتھیو چند ایک اعلانات میں سماعت فرماؤ بیماروں واسطے خصوصی طور پہ دعا کرے اجے جن بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے جڑے فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں وچوں باغ بنائے نماز تو بعد انشاءاللہ مفصل دعا ہوئے گی اور اج دا جمعہ دا خطبہ انشاءاللہ الرحمن اے تہانوں امجد سی ڈی سینٹر ساڈے بھائی امجد فاروق یزدانی صاحب انہاں دا یوٹیوب تے چینل ہے امجد سی ڈی سینٹر اتھوں مل جائے گا اور حافظ عبد القدوس شاکر صاحب ساڈے بزرگ تشریف لے آئے نے انہاں دا یوٹیوب چینل حافظ عبد القدوس شاکر اتھوں بھی اج دا جمعہ دا خطبہ انشاءاللہ مل جائے گا اور قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے اندر یوٹیوب تے آصم اسلامک سینٹر تو تہانوں مل جائے گا 11 پارے الحمدللہ مکمل ہو چکے نے 258 پارٹ اپلوڈ ہو چکے نے جڑے احباب قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے اندر سننا چاہندے نے وہ یوٹیوب تے آصم اسلامک سینٹر تو وہ ضرور سماعت فرماؤ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ضروری رائے سماعت فرماؤ کل ان شاء اللہ عید الفطر کی نماز 6:30 ادا کی جائے گی دوسرا بار وقت میں تشریف لو اور فطرانہ جو ہے عید کی نماز پڑھن تو پہلے پہلے ادا کرنا بہت ضروری ہے جو احباب رہتے ہیں وہ عید کی نماز کو پہلے پہلے فطرانہ ضرور ادا کر دیتے ہیں
اللهم اجعلنا من الذين يؤمنون بالغيب
kepada Nabi